بسم الله الرحمن الرحيم. ابن خدای پر دلوان کار. الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور ثم الذين كفروا بربهم يعدلون. مدح سوپاسی بو خود بن اب همی سالو خطت ویت کماله و بقنجیت ویت آشکرا و وشارتی و یت دینی و دنیای او خدای عصمان و عرض و هر تشتکت ناف دا آفراندی و طاری و روناهی چکرین اب هاتنا شو و رجل دیف ایک و نیشانا مزنی خودت و چنده دا هیا و کوابتن هجای پرستنه یا و جا چنابت چو شریک بوی بین دانان و دگل وی تشت آشکرا هشتا کافر هندکی دیت این رضا خوده وان ادکنه هف پشکتوی. هو الذي خلقكم من طين ثم قضى أجلا وأجل مسمى عنده ثم أنتم تمترون. اوای بابه هوا آدمش تقنی آفراندی پاشیوی دم مانا هول و دنیای نویسی اوی دم که دی یه دست نشان کری یه کجوی پیوتر کس پی نزانت نویسی که رجا قیامته پاشیهین پشتی و چنده ادشیان خود دل سر ساخ کرنا پشتی مرنه ادکونا گمانه. وهو الله في السماوات وفي الأرض يعلم سركم وجهركم ويعلم ما تكسبون. و خدایا یه پرستناوی بتنه بحقید ایتا کرن العصمان و العردی پرستناویت ایتا کرن و جنیشانت خدای نیاویه او هر تشتکهین گلی مروفا ود شیرن یان آشکرات کن ادزانت و او همی کریارت هواد زانت چت باش بن چت خراب اجبر و چنده او بتنه هجای پرستنه یا. وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. او کافرتها يتهف پشکا بو خودت دانن هجتت رهن دلیلت اشکرا السر توحید خود و راستگوی محمد صلاف لبن اد پیغمبرین یاویدا بوان هاتینا بل چاو او بوان هاتن وان پشت دایه و باوری پینائینا. فقد كذبوا بالحق لما جاءهم فسوف يأتيهم أنباء ما كانوا به يستهزئون. ابراستی وان کافرات درو اپوی راستیه کریا محمد صلاف لبن بوان پیهاتی وانش نزانین و خریان ترانه بخوب گازی کرت وی کرن و جا پاشی او دبینن یا کوان ترانه پت کرن او حقی و راستی و خود درو وان درو کرا بوان دی اشکرا کت و او دیوان سرا جزادت. ألم يروا كم أهلكنا من قبلهم من قرن مكناهم في الأرض ما لم نمكن لكم وأرسلنا السماء عليهم مدرارا وجعلنا الأنهار تجري من تحتهم فأهلكناهم بذنوبهم وأنشأنا من بعدهم قرنا آخرين. ارما اوتها ید کفر بتوحید خودت کن و باوریه نائینن که او بتنه هجای پرستنه یا و دروه به پیغمبری وی محمدی صلاف لبنت کن ارما او نابینن کانه چه هیلاک ابسر وان ملتت بری وان دا یدکو درو بحقیه کری هاتیه ما او تشت ات عردی دا کربوت دستت وان دا یما نکریت دستت هوا دا گلی کافرا و ما اب باراندنا بارانه و چونا ریبارت بن خانیت وان را قنجید گلوان کر اینا وان باوری پی نه اینا و پیغمبر دروین داره خستن
و جشبر گناهت وان ما اوته برن و ما هندك ملت دي پشتی وان دانان عردی دا او وی آفا کن. ولو نزلنا عليك كتابا في قرطاس فلمسوه بأيديهم لقال الذين كفروا إن هذا إلا سحر مبين. و اگر ما کتابک نویسی ات دفترک دا بوتا ای پیغمبر اج عصمانی اینا باخاره و وان کافر او بدستت خود گرتبا او دا بجن او تو پیهاتی ای پیغمبر سیر بندی کاشکرایا. وقالوا لولا أنزل عليه ملك ولو أنزلنا ملكا لقضي الأمر ثم لا ينظرون. وان بود پارسا گوت بلا خود ملیاکتکش عصمانی بو محمدی اینا باخاره داوی پیغمبرینی اوی راست در خستبا و اگر من ملیاکتکش عصمانی اینا باخاره وکی او دا خازد کن مسئله دا ابد دیماهیت و او دا تیچن و دلیفه بوان نت هات دان چونکی اد زانینا خود دا هیا که او باوری ناینن. ولو جعلناه ملكا لجعلناه رجلا وللبسنا عليهم ما يلبسون. و اگر ما او پیغمبر هنارتی بوان کر با فرشته جی ام داویل سر رنگ مروفکی چکین دا او بشن گهل دنگوی ببن و دگلوی باخون چونکی تشیان وان دانین او فرشته السر رنگوی درست ببینن و اگر او فرشته السر رنگ ظلامکی و بوان بیت مثلا البروان دی آلوز بد که چا مثلا محمدی البروان آلوز بوی. ولقد استهزئ برسل من قبلك فحاق بالذين سخروا منهم ما كانوا به يستهزئون. و ترانکرنا به پیغمبرا نتشتکی نیه بلکی کافرت برجی او دگل پیغمبرت خو کر بو اینا او عذاب وان ترانه بخو پیت کر و باوری پینت اینا ابسر وان دهات. قل سيروا في الأرض ثم انظروا كيف كان عاقبة المكذبين. تو ای پیغمبر بجوان هین ات عردی دا بگرین پاشی بر خو بدنه کان چاوا خود درو پیکر تی برینه و شرمزار کرینه و جاهین جی هشیاری و دوماهیه بن. قل لمن ما في السماوات والأرض قل لله كتب على نفسه الرحمة ليجمعنكم إلى يوم القيامة لا ريب فيه الذين خسروا أنفسهم فهم لا يؤمنون. تو ای پیغمبر بجوان مشرکا ملک عصمان و عردی و تشتت نافبر دا بوکیه بجا بو خوده وکی هینت زانن و جاهین پرستناوی بکن خوده دلووانی لسرخو نویسیه و جا اولازه ات جزادانا بنیت خدا ناکت سینت بت الروژ رابونه یا گمانت دانه او ده هوا بو حساب کم کت اوید شرک بخوده کری وان خبره هلاکه چونکه او باوریه بخوده و پیغمبریوی نائینن. وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم. وملكي هر تشتكي العسمان و عردي ابلفت يان يراوستياي بت يبرزبت يان ياشكرابت بو خديه خلق و هر تشتك ملكي ويا و او گهدير گوتنت بنيت خويا پرزاناي پلوينو نهينيت وانا. قل أغير الله أتخذ وليا فاطر السماوات والأرض وهو يطعم ولا يطعم قل إني أمرت أن أكون أول من أسلم ولا تكونن من المشركين.
تو ای پیغمبر بجوان مشرکا اریش بلی خود از سرکار و پشتوانه که دی بخو بگیرم و او افران در عسمانا و عردی و هر تشتکت ناف بردا و او یرزقی اتدت خلکی و کس رزقی نادتوی. تو ای پیغمبر بیجا هندی ازم فرمان المنهاتیه کرن که از ایکمین کسبم اجوه امت خوب دستوی و بردم و پرستناوی بکم و ازش هندی هاتیم پاش و برن که اش بود پریسا بم. قل إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم. تو ای پیغمبر بجوان مشرکا هندی ازم از ترسم اگر من گهداری خدای خو نکر و به امریاوی کر و شریکک بوید پرستن دا دانا که عذابک مزن الرجا قیامت بسر من دابید. من يصرف عنه يومئذ فقد رحمه وذلك الفوز المبين. هچی خودی و عذاب دجوار جلادت او وی دلووانی پی بریه و اولادان سرکفتنا آشکرایه اپرزگار بونش عذاب مزن. وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يمسسك بخير فهو على كل شيء قدير. و اگر خود نخوشیه که وکی هجاریه و نساخیه بگهین تتا ای مروف اجوی پی وتر کسنی نویش سرتلادت و اگر او خوشیه که بگهین تتا وکی دولمندیه و ساخلمیه کس نشد قنجیاوی وگرینت هندی اول سر هر تشتکی خودان شیانه. وهو القاهر فوق عباده وهو الحكيم الخبير. و خدای مزن الهندافی بنیت خو یسروهاتیه همیستول برویت جمعیاینه و او کاربنا جه هر تشتکیل جهوی درست اتدانت شارزا یکو چتشت البروی برزنه بد و او افصالو خطه هبن ادویت شریک بوی نه دانان و اف آیتا بلندی بو خدای مزن دست نشانت کت السر همی چکریتوی بلندی که بابتی وی بد. قل أي شيء أكبر شهادة قل الله شهيد بيني وبينكم وأوحي إلي هذا القرآن لأنذركم به ومن بلغ أئنكم لتشهدون أن مع الله آلهة أخرى قل لا أشهد قل إنما هو إله واحد وإنني بريء مما تشركون. تو ای پیغمبر بجوان مشرکا چتشت شهدیاوی مزنتره السراستیا گوتنا من کو از پیغمبرم تو بیجا خودت نفبرا منو هوا دا شاهده او یزانای پوی تشتی از بو هوا پی هاتیم و او تزانت کانهین دی چه برسوه دنه من و یف قرآنه پو وحی بو من هنارتیا دا از هوا پیش عذابوی بطرسینم که او ابسر هوا دا بیت و دا اسویجی پی بطرسینم یا او بگهته اجملتا هین شهدایت دن که هندک خداوند دی ادگل خود هنه هین وان بوی ادکان شریک. تو ای پیغمبر بجوان از شهدایل سروی نادم هما هندی خدایه که بتنه یه بشریکه و هندی ازم از بری مجهر ایکهین بوی ادکان شریک پرستنه دا. الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم الذين خسروا أنفسهم فهم لا يؤمنون. اوت ما تورات و انجیل دایه محمد صلاف لبن ابوان سالو خطا ات نیاسن ایت کل نکوان ات نویسی کان چاوا او کرت خود نیاسن و کا چاوا کرت وان البروان برزنابن
وصا محمد جي صلاف لبن البروان برزنابت اش بروان سالو خطتوي يتبهيري اد كتابت وان دا هاتين بلوان دي كفتنا دلچونت خوكر و جوان زيانا خوكر دموان كافري بمحمد صلاف لبن كري. ومن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته إنه لا يفلح الظالمون. کسشوی زوردارتر نینا یجدرو گوتناش کیسه خود بکت و شریکا بوید پرستن دا بدانت یان دروی اب آیت و دلیل تویت آشکرا بکت هندی او زوردارن یت دروش کیسه خود کرین اب مرات ناکون. ويوم نحشرهم جميعا ثم نقول للذين أشركوا أين شركاؤكم الذين كنتم تزعمون. او بلاشوی روژه بطرسن یا اموان تیدا کومت کین پاشی ام اد بیجینه کان او خداوندت هواش درود گوت کو او هف پشکت خودینا دا مهدر بو هوا بکن. ثم لم تكن فتنتهم إلا أن قالوا والله ربنا ما كنا مشركين. پاشی دم او هاتینا جرباندن و پسیارا هف پشکت وان اجوان هاتیا کرن وان چو برسف نبو اجبلی هندک وان خوش بری کر وان سین دب خدای خوخار کوان چو شریک بو خود نت دانان. انظر كيف كذبوا على أنفسهم وضل عنهم ما كانوا يفترون. بری خوب ده ای پیغمبر چاوان درو الخوکر و الاخرت وان خوش الشرکی بری کر و اوان هزرت کر کو خداوندت وان ده مهدر بوان کن اجبیراوان چو البروان برزبو. ومنهم من يستمع إليك وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن يروا كل آية لا يؤمنوا بها حتى إذا جاءوك يجادلونك يقول الذين كفروا إن هذا إلا أساطير الأولين. وجوان مشركا هندك هنا گوه خو اتدانتا اي پیغمبر دمت قرآن تخويني بل اواتو اتبيجي ناگهتا دلتوان چنکیش بردی کفتنا وان بو دل چونا ما پردل سر دلت وان داناینا دا اوت قرآن نگهن و مکراتی و گرانی اد گوهت وان دا دانایا و جا او اد تشتکی ناگهن و اگر او وان همی آیت پیغمبرینی محمدی درست در تخن ببینن جی او باوری پنائینن حتی دم او اد اینا نکتا ای پیغمبر پشتی او وان آیت راستگویات آشکارات کند بینن او هفرکیت گلتت کن اوید کافری با آیت خود کرید بیجن افتشت ما گهلت بد هما او افسانه و چیروکیت درون ید خلک بری ودگیران. وهم ينهون عنه وينأون عنه وإن يهلكون إلا أنفسهم وما يشعرون. و مشرکتها خلکیش گهدان و دیکفتنا محمد صلاف لبن اتدانا پاش و بخوجی خوجه دیرت کن و بوی کار خو اجخو پیوتر کسی تنابن و پنا حسین کو او خود بنا هلاکه. ولو ترى إذ وقفوا على النار فقالوا يا ليتنا نرد ولا نكذب بآيات ربنا ونكون من المؤمنين. و اگر تو ای پیغمبر وان مشرکال روژا قیامت ببینی تشتکی مزن تو دبینی دم اول بر آگیریت اینا راستاندن
و اوان قید و زنجیر تدا هین ات بینن و وی ترس و سهمه او بچاو خود بینن و جاهنگی او دبیجن خوزی ام بو دنیای بین زفراندن دا ام باوری ب آیت خود بینین و ببینش خودم باورا. بل بدا لهم ما كانوا يخفون من قبل ولو ردوا لعادوا لما نهوا عنه وإنهم لكاذبون. مسألة نويا بلکه روژ قیامت او بوان اشکرا بو یوان ات دل دا تزانی که او پیغمبر پیهاتی راستیه هرچنده وان او اشکرا ند کرجی و اگر وسط چه ببا که او بو دنیای هاتبان زفراندن و دلیفه بو هات با دانجی او دل کفر و درو پیکرن زفرنوه و او دگوتنا خودت دروینن دم ات بیجن اگر ام زفری باین دنیای دا باوری اینین. وقالوا إن هي إلا حياتنا الدنيا وما نحن بمبعوثين. وان مشرکت ها یت باوری پرابونا پشتی مرنه نائینا یگوت هما جیان اف جیانه یا ام تیدا و پشتی مرنه ام نائینا راکرن. ولو ترى إذ وقفوا على ربهم قال أليس هذا بالحق قالوا بلى وربنا قال فذوقوا العذاب بما كنتم تكفرون. و اگر تو ای پیغمبر وان ببینی اویت باوری بقیامت نائینن دم اول بر دست خودت اینا راوستاندن الرجا قیامت دا و حکمت ناف برا وان دا بکت تو خرابترین حالی ده بینی دم خودت بجد اره ما اوه نراستیه یعنی ما اوه او رابونینا یا هوت دنیای دا کفر پید کر وان گوت بله سیندب خدای ما او راستیه خود گوت و جشبر و کفر هوت کر هنطام بکنه و عذاب هوت الدنيا دا درو بيتكر. قد خسر الذين كذبوا بلقاء الله حتى إذا جاءتهم الساعة بغتة قالوا يا حسرتنا على ما فرطنا فيها وهم يحملون أوزارهم على ظهورهم ألا ساء ما يزرون. اپراستی زیان گهشتوان یت باوری پرابونا پشتی مرنه نائینایی حتی دمکو قیامت رابو و جنشکه که وان دیماهی خویا خراب دید وان دا خازا کسرا بخو کر اجبروی جی خو یوانت دنیای دا بوراندی و او باره گناهت خول سر پشتت خو هلد گرن و جا چه گران و پیسا باره یا او هلد گرن. وما الحياة الدنيا إلا لعب ولهو وللدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون. و جیانا دنیای اد پتر حالا دا اجیاری و مجیلاهی پیوتر چه دینینه و کار چاک بو آخرت بوان یتش خوده ده ترسن و تقوی وید کن چیتره اره و جماهین گلی مشرکت بدنیای خریاین اب عقل ناکون کو تشتکی بمینت پیش ی نمینت بخن. قد نعلم إنه ليحزنك الذي يقولون فإنهم لا يكذبونك ولكن الظالمين بآيات الله يجحدون. ام باشد زانین کدروین در خستنا ملتیتا بوتا ابسر و دلیتا تجی خمد کت و جاتو بهنا خو فره بکا و پشت راست با چنکی او ات دل دا تدروین در نائخن بلکی او باورتکن کتمرو وکی راست گویی بلش بر زورداری خو او کفر بوان دلیلت اشکرات کن یت راستیات دیارت کن.
ولقد كذبت رسل من قبلك فصبروا على ما كذبوا وأوذوا حتى أتاهم نصرنا ولا مبدل لكلمات الله ولقد جاءك من نبأ المرسلين. ابراستی کافرا هندک پیغمبرت بریتا دروین در خستبون دم خود او بوان هنارتین وان نخوشی اینانا ریکوان بله وان پیغمبرا بهنا خل سروی چند فره کر و بردوامی ادگازی و جهاد خدا کر حتی سرکفتنا خود گهشتی وان و چه گوهرین بوان پیوت خود نینن یتوی بو پیغمبر خو محمدی صلی الله علیه بن هنارتین کوی سوز بسرکفتن دایوی و براستی ای پیغمبر هندکش بحثت پیغمبرت بریتا و سرکفتنا خود دایوان و غضب خود دارتی سر نیارتوان بوتهاتیه و صبر اینانا کبوی. وَإِن كَانَ كَبُرَ عَلَيْكَ إِعْرَاضُهُمْ فَإِنِ اسْتَطَعْتَ أَن تَبْتَغِيَ نَفَقًا فِي الْأَرْضِ أَوْ سُلَّمًا فِي السَّمَاءِ فَتَأْتِيَهُم بِآيَةٍ وَلَوْ شَاءَ اللَّهُ لَجَمَعَهُمْ عَلَى الْهُدَى فلا تكونن من الجاهلين. و اگر پشدانا وان مشرکا بوگازیاتا ای پیغمبر السرتا یا مزنبت اگر تو بشی ریکا که تعردی بکولی یان پیسکا که بدانی والسر بلند ببی عسمانی و نشانا که السر راستگویا گوتنا خوبینی اجبلی وان نشانت ما ایناین کانوی چنده بکه و اگر خود ویا با دوان السر ویر کاراستیا هین السر کم کت و دا بری وان دتا باوریه و جاتو جوان نزانا نبا یتخم وان دجوار بوی حتی بهدار کرین. إنما يستجيب الذين يسمعون والموتى يبعثهم الله ثم إليه يرجعون. هما بتنه اود گازیاتت این ای پیغمبر اوید گوهل گوتنت بن گوهداری کپ مفا و هندی کافرن اول ریزا مریانه چونکی جینا بدرستی ب اسلامت بد و یت مری خودوان زندیش گورت وان راد کت پاشیل روژا قیامت او بونکوید زفرن داو حسابت گلوان بکت و جزای وان بداته. وقالوا لولا نزل عليه آية من ربه قل إن الله قادر على أن ينزل آية ولكن أكثرهم لا يعلمون. و کافرش رکداری و دفن بلندی گوت بلا خود نشانه کل سر راستگویا محمدی بین تخاره اجرانگ نشانت پرده در تو ای پیغمبر بیجوان هندی خودیا ادشت آیتا که بسر واندا بین تخاره بله پتریا وان نزانن کو اینا نخاره آیتا الدیف حکمتا خودت بد. وما من دابة في الأرض ولا طائر يطير بجناحيه إلا أمثالكم ما فرطنا في الكتاب من شيء ثم إلى ربهم يحشرون. والسر عردی حیوانک نینا پریو بچت یان بالندهک اب هر دو چنگت خو العسمانی بفرد اگر اوجی وکی هوا کومت بسرک و نبن مت لوح پارستی دا تشتک نهلایا کو بنا جه نکربت پاشی اول روژا قیامت بونک خدای خود اینا کم کرن و جاو هر ایکی الدیف کریاراوی حسابت گلت کت. والذين كذبوا بآياتنا صم وبكم في الظلمات
من يشاء الله يضلله ومن يشاء يجعله على صراط مستقيم. و اوت درو اب آیت خدای مزن کری اوت کرن گهداری اوی تشتی ناکن یم فایوان تدا ادلالن حقی نابیجن لو اوت طاریا داد حیبتینا وان رکاراست بخو نهل بجارتیا هچی خود برزبون اوی ویابت او دوی برزکت و هچی وی هدایت اوی ویابت او ده بروی دتا رکاراست. قل أرأيتكم إن أتاكم عذاب الله أو أتتكم الساعة أغير الله تدعون إن كنتم صادقين. تو ای پیغمبر بجوان مشرکا هین بجن من اگر عذاب خودت الدنیای دا گهشت هوا یان او روژا هین تیدا رد بنوا گهشت هوا اریج بلی خود ایکل ویره هیا هین گازی بکنه داوه نخوشیاهاتی سر هوا جسر هوا راکت اگر هینت راستگونه که او خداوندت جبلی خود هین گازیت کنه مفایکیان زیانه که دیگه هینن. بل إياه تدعون فيكشف ما تدعون إليه إن شاء وتنسون ما تشركون. بلکه الویره هین بتنه گازی خدای خود کنو نکسه دی و این هوارد کنوی و جا اگر وی ویا او دوی نخوشیا مزن یا بسر هوا داهاتی راکت و هین هنگی صنم و سرکارت خو دهیلن. ولقد أرسلنا إلى أمم من قبلك فأخذناهم بالبأساء والضراء لعلهم يتضرعون. و براستی مبو ملتت بری تجی ای پیغمبر هندک پیغمبر هنارتبون دا او بریوان بدن خوده اینا وان او دروین در خستن و جامعه اد مال وان دا او فقیری و تنگاویه و دلشت وان دا اپ نخوشی و نساخی جرباندن اپ ویهی ویه که او خوبو خدای خوب بشکنن و پرستناوی بتنه بکن. فلولا إذ جاءهم بأسنا تضرعوا ولكن قست قلوبهم وزين لهم الشيطان ما كانوا يعملون. و جما چوبو دم نخوشیا ما گهشتیا وان ملتت درو پیکر اگر وان خوبو مشکاند با بل دلت وان رقبون و شیطانی او گنهت وان کرین البروان شرین کرن. فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء حتى إذا فرحوا بما أوتوا أخذناهم بغتة فإذا هم مبلسون. و جادموان پشت دایا پیگیری بفرمانت خوده مدرگهت هر رزقه که هی السروان وکرن و جلشینا نخوشیه مجیارا وان خوش کر ولشینا طنگاویه ملشت وان ساخلم کرن دا پتر وانت سر دا ببین حتی دم او هیرو بطران بوین وان کیف پوری قنجیهات یا مدایه اجنشکه که و ما او اب عذاب گرتن ادی او اجهر خیره که بهیوی بون. فقطع دابر القوم الذين ظلموا والحمد لله رب العالمين. و جدم وان ملتا کافری بخوده کری و پیغمبر توی دروین در خستین او اجره و رشالاهاتنا اینان در و کسا که جوان نما و مدح و سپاسی بو خوده بن آفراندر و خدان هر تشتکی هی السر پشتوانیاوی بو خوشتویتوی و تبرناوی بو نیارتوان.
قل أرأيتم إن أخذ الله سمعكم وأبصاركم وختم على قلوبكم من إله غير الله يأتيكم به انظر كيف نصرف الآيات ثم هم يصدفون. تو ای پیغمبر بجوان مشرکا بجن من اگر خود گوهت هوا ببت و هوا کر بکت و چاوت هوا ببت و هوا کوره بکت و لسر دلت هوا ختم بکت و جای دهینت چو گوتنا نگهن ارش بلی خود چو خدایک هیا ویل هوا بزفرین توا. تو ای پیغمبر بر خوبده چاو ام آیت السر همی رنگا بوات اینین پاشی او پشتی و چنده پشت اتدنا مفاجئ ورگرتنه. قل أرأيتكم إن أتاكم عذاب الله بغتة أو جهرة هل يهلك إلا القوم الظالمون. تو ای پیغمبر بجوان مشرکا بجن من اگر عذاب خودش نشکه که وبسر هوا دهات بیهین پپ حسین یان جیب آشکرایی اول برچاوت هوا ارش بلیوی ملت زوردار یه تخیب در باس کرین کی دیته چد. وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين فمن آمن وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون. و ام پیغمبرت خو ناهنیرین اگر بوهنده نبت کو او مزگینیه پا بحشت بدنوان ید گهداریا من ادکن وان پا عذابا نخوش بطرسینن ید نگهدار و جا اویت باوری اینایو پیغمبر راستگو در خستین و چاکی کرین او الدم رابری خدای خورات وستن ناترسن و لسروی پشکو بارت دنیای دا نگهشتی وان او بخمناک هفن. والذين كذبوا بآياتنا يمسهم العذاب بما كانوا يفسقون. و اویت درو اب آیت مکری اج قرآن و معجزه اوان رجا قیامته اج بر کفر وان عذاب دبسر وان دائت. قل لا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول لكم إني ملك إن أتبع إلا ما يوحى إلي قل هل يستوي الأعمى والبصير أفلا تتفكرون. تو ای پیغمبر بجوان اسنا بجم گنجینیت عرض و عسمانات دست من دانه و جا چاو مدویت اس وصا وان پریوت بم و اسنا بجم از تشتکی نبرچافت زانم و اسنا بجم از فریشتمه بلکه همه از پیغمبره که مجنک خوده و از دی کفتنا وید کم یا بومن پوحی هاتی و از وحیوید گهین ممروفا. تو ای پیغمبر بجوان مشرکا اره ما او کافرش آیتت خود کوره بویو باوری پی نه اینایی دیوکیوی خودم باوری بد یه پچاف آیتت خود دیتین و باوری پی اینایی اره ما هین هزرا خود آیتت خود دا ناکن دا حقیه ببینن و باوری پی بینن. وأنذر به الذين يخافون أن يحشروا إلى ربهم ليس لهم من دونه ولي ولا شفيع لعلهم يتقون. و تو ای پیغمبر وانب قرآن بطرسینا یتزانن کده بونک خدای خو اینا کم کرن و جاو باوریه ابسوز و گفا خودت اینن وانش بلی خودت چو سرکار نینن پشتوان یاوان بکن و چو مهدرچی نینن بوان لنک خود مهدره بکن وانش عذاباوی رزگار بکن دا بلکی او اب گهدانا فرمانا خود تقوایاوی بکن.
ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ما عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء فتطردهم فتكون من الظالمين. و تو ای پیغمبر وان مسلمانت لوازش دیوانا خود دیر نکه یت سپیده و ایوارا خدای خود پریسن او بوان کریارت خودت چاک کنار خودت خازن تشتکش حسیبا وان هجار السرتنینه اما حسیبا وان السر خودیه و تشتکش حسیبا تل سر وانینه و گرته او دره خستن تو ده جوان بی یت زیده گاویل سر تخیبت خوده کری اوی ده تشتی اتدان جهویه نمناسب. وكذلك فتنا بعضهم ببعض ليقولوا أهؤلاء من الله عليهم من بيننا أليس الله بأعلم بالشاكرين. و هر وصا خوده هندک بنیت خوب هندکا جرباندن کو او اتدانا رزقی و اخلاقی دا جیک جدا کرن و جوی هندک جوان دولمند کرن و هندک فقیر کرن و هندک کرن خودان هیز و هندک لواز کرن و هندک جوان هاو جایی هندکا کرن دا اوان بجربینت و دا کافرت دولمند بیجن ارش ناف برا ما خود منت بهدایت بو اسلام الوان لوازا کریه اره ما خود پوان زاناتر نینه یت شکر قنجیاوید کن دا وجا بریوان بدت دین خو. وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ كَتَبَ رَبُّكُمْ عَلَى نَفْسِهِ الرَّحْمَةَ أَنَّهُ مَنْ عَمِلَ مِنْكُمْ سُوءًا بِجَهَالَةٍ ثُمَّ تَابَ مِنْ بَعْدِهِ وَأَصْلَحَ فَأَنَّهُ غَفُورٌ رَحِيمٌ. و اگر اویت باوری پوان آیتت خود اینایی یت راست گویاتا ای پیغمبر در تخن هاتن نکتا دا پسیارا توبه کرناش گناهت خویت بوریشتا بکن تو اپلی و گراندنا صلاوان قدروان بگیره و مزگینیه بدلووانی خودیا برفره بدوان چونکی خدای مازن شقنجیا خو اد گلبنیا دلووانی لسر خو نویسیه که هچی گناه که بکت و نزاند که او گناه دوی هجای غضب خود کت و بوی چنده هر گناه کاره که بخلطی و یانش قستا گناه کربت یا نزانه اگر زانی بد کو او تشت گناه جی هچی گناه که بکت و نزاند کو او گناه دوی هجای غضب خود کت پاشی پشتی و گناه اول خوب زفرت اول سرکار چاکی بردوام بد خود گناه هاوی جد بد چونکی او باش گناه جبر بنیت خوی توبه کره و یدلووان کار ابوان. وَكَذَلِكَ نُفَصِّلُ الْآيَاتِ وَلِتَسْتَبِينَ سَبِيلُ الْمُجْرِمِينَ. وکی و آشکرا کرنا مبوت آشکرا کری ای پیغمبر ام آیتا سر هر حقیقا خدانت نحقی کافری پیتکن آشکرات کین دا راستی آشکرا ببت و دا ریکا نحقا اویت گهداریا پیغمبرا نکن خویا ببت. قل إني نهيت أن أعبد الذين تدعون من دون الله قل لا أتبع أهواءكم قد ضللت إذا وما أنا من المهتدين. تو ای پیغمبر بجوان مشرکا هندی خدای مزنه از پاش و بریم که از پرستنا وان صنما بکم یتش بلی خودهین پرستن بودکن و تو بجوان از دی کفتنا دلچونت هواناکم اگر نه او هنگی از دش رکا راست برزبم و از جوان نابم
يتهاتين سرق راست. قل إني على بينة من ربي وكذبتم به ما عندي ما تستعجلون به إن الحكم إلا لله يقص الحق وهو خير الفاصلين. تو أي پیغمبر بجوان مشركا هندي أزل سرك كاشكرا أج الشريعة خده يوي بو من هنارتي واس عبديني أو يبتني بكم وهوا درو بفيد شنده كريا ودشيانت من دانين أسوي عذاباهن لزيلت كان أبسر هوا دابينم وحكمت باش خستنا ويدا بو خده أو راستيت بيجت أو تشترين وانا يتب حكم خو حقي ونحقي جيك جدات كات. قل لو أن عندي ما تستعجلون به لقضي الأمر بيني وبينكم والله أعلم بالظالمين. تو أي پیغمبر بيجا اگر او عذاباهين لزيلت كان اد دستت من دا بايا از داوي بسر هوا دا اینم و دا مسالت نفبر منو هوا دا بديماهي ات بل او چنده ات دست خود دایا و او زاناترب وانزور دارا ید تخی بيت خو در باس کرین و شریک بو خود داناین. وعنده مفاتح الغيب لا يعلمها إلا هو ويعلم ما في البر والبحر وما تسقط من ورقة إلا يعلمها ولا حبة في ظلمات الأرض ولا رطب ولا يابس إلا في كتاب مبين. وكليلة غيبة يعني جنجينية تشت نبرچاو النك خدنا اجوي بيوتر كسب نزانت وجوان زانينا دم قيامته وهاتنا بارانه وتشتت مال بچي كادا وكرنا كاري الپاشا روجه وجه مرنا مروفي وهر تشتكي الهشكاتي ودرياي هبت خده پت زانت وبلگه كش دارك ناوريت اگر او پي نزانت وجا هر دنتككا اد عردي دا وشارتي وهر طراتي وهشكاتي كا هبت اد كتابكا اشكرا دا كو لوح پاراستيا يهاتيا بنجه كرن. وهو الذي يتوفاكم بالليل ويعلم ما جرحتم بالنهار ثم يبعثكم فيه ليقضى أجل مسمى ثم إليه مرجعكم ثم ينبئكم بما كنتم تعملون. وأوا يبشافي رحت هوا تسطينت استاندنكا وكيوي يلدم مرني وأو تزانت كانهين بروجي چكارا أدكان باشي أو أبهشيار بونا الروجي رحت هوا تزفرينتا لشت هوا وكي زفراندنا رحت مريا دا او دمت بو هوات الدنيا دا هاتين دان اب ديماهي بين پاشي زفرينا هوا پشتي راكرنا هوا اشگورت هوا زندي بو نك خديا پاشي او دي وي كاري هوات الدنيا دا تكر بو هوا بيجت و او دي هوا سراوان جزادت. وهو القاهر فوق عباده ويرسل عليكم حفظه حتى إذا جاء أحدكم الموت توفته رسلنا وهم لا يفرطون. وخداي مظن الهندا في بنيت خو يبسر وهاتي وبلندا بلندية كاج همي لايا و بيتخيب ياكو بابتي ويبت هر تشتكي هبت بو مظنياوية چميايا و او مليا كتاب سر بنيت خداد هنيرت او كارت وان ادهج مرنود پارزن حتى اگر دم مرنه بسر ایک جوان دهات مليا كت مرنه و هاري كارت وي
رحوي دستينن و اوي تشت امر پلوان هاتيه کرن برزناكن. ثم ردوا إلى الله مولاهم الحق ألا له الحكم وهو أسرع الحاسبين. پاشی او مریتها بونک خدان وان راست هاتنا و گراندن نه حکمداریت نفبرا بنیادال رجا قیامت یاویه و او اپلسترین حساب کرا. قل من ينجيكم من ظلمات البر والبحر تدعونه تضرعا وخفية لئن أنجانا من هذه لنكونن من الشاكرين. تو ای پیغمبر بجوان بود پاریسا او کیه هوش ترسا طاریت هشکاتی و دریای رزگارت کت. اره ما او نخوده یهین الدم تنگاویا و شارتی و آشکرا اب خوشکاندن و گازید کنه هینت بجن اگر خدای ما امجوان ترسا رزگار کرین سیند بت امدج شکر دارا بین و پرستن بویبتنه کین. قل الله ينجيكم منها ومن كل كرب ثم أنتم تشركون. تو ای پیغمبر بجوان خود بتنه یهوش وان ترسا و جهر تنگاویه که رزگارت کت پاشیهین پشتی و چنده هندک دید پرستنه دا بوید کنه هف پشک. قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم أو يلبسكم شيعا ويذيق بعضكم بأس بعض. انظر كيف نصرف الآيات لعلهم يفقهون. تو ای پیغمبر بیجا خدای مزن او ابتنه یا خدان شیان و عذابکی وکی باراندنا برا یان راکرنا لهی و لمشتا اجهنداوی هوا بسر هوا دا بیند یان اجبن پیت هوا وکی هجاندنا عردی و خسفه یان ریزت هوا جگ وکت و هوا بکتا کومو دستکت لی کفتی و هوا بردتا سرو چاوت اکدو. ای پیغمبر تو بری خوب ده چاو ام ابهمی رنگا هجتت خوبوان بود پاریسا آشکرات کین دا بلکی او تیب گهن و وجه که بخو جوار بگیرن. وكذب به قومك وهو الحق قل لست عليكم بوكيل. و کافرت ملتتا ای پیغمبر درو ابوی قرآن کر و او کتابک راستگویا اد هر تشتکی پیهاتی دا تو بجوان ازل سر هوا پارزر و زیروان نینم بلکه همه از پیغمبر خود ما پیاماوی دگهین ما هوا. لكل نبأ مستقر وسوف تعلمون. بو هر بحثکی بنجهک هیا لآکنجید بد و دیماهیک هیا لنکرات واسطت و جا حقی اجن حقی جداد بد و پاشیهین گلی کافرا دم عذاب خود بسر هوا داد اید دیماهیا کار خود زانن. وَإِذَا رَأَيْتَ الَّذِينَ يَخُوضُونَ فِي آيَاتِنَا فَأَعْرِضْ عَنْهُمْ حَتَّى يَخُوضُوا فِي حَدِيثٍ غَيْرِهِ وَإِمَّا يُنْسِيَنَّكَ الشَّيْطَانُ فَلَا تَقْعُدْ بَعْدَ الذِّكْرَى مَعَ الْقَوْمِ الظَّالِمِينَ. و اگر تا ای پیغمبر او بود پارس دیتن اویت اپن نحقی و ترانه و گوتنات در حق آیت قرآن داد بیجن تو خجوان دیر بکه حتی او صحبت که دید کن و اگر شیطانی اف مسئلش بیراتا بر پشتی بیراتا لیت ایتا و تو ادگلوی ملت زوردار نرینه.
وما على الذين يتقون من حسابهم من شيء ولكن ذكرى لعلهم يتقون. وحسبوان يتبترانفت در حق آيات خديدت آخفن السروان خدان باورانينا يتش خديد ترسن و گهداريا امرويت كان وخش بأمرياويت دانا باش بل السروان او شيرت الوان بكن دا او گوتنا نحق بس بكن دا بلكي او تقوايا خده بكن. وذر الذين اتخذوا دينهم لعبا ولهوا وغرتهم الحياة الدنيا وذكر به أن تبسل نفس بما كسبت ليس لها من دون الله ولي ولا شفيع وإن تعدل كل عدل لا يؤخذ منها أولئك الذين أبسلوا بما كسبوا لهم شراب من حميم وعذاب أليم بما كانوا يكفرون. و تو ای پیغمبر وان بود پریسا بهلا یت دین اسلام بخو کریه جه یاری و ترانایا او ترانایا بخوب آیتت خودت کن جینا دنیای بخوشیت خوبه او یت خاپاندین و تو بیراوان مشرکا و یا خلک دجی بقرآن بینه و دا چه نفسه که بگناه و کفر خو نایتا گرتن اش بلی خوده چه پشتوان بوی نفس نینن و ابسر بخن و ج عذاب رزگار بکن و چه مهدرچی جینینن مهدر بویل نک خوده بکن اگر او به هر تشتکی هی خوبده تا آزا کرن او جنای تا قبیل کرن او اون یتب گناهت خوهاتین گرتن و خارنه که زیده کلاندی و عذاب کب اش بواند جهنم دهیا اجبر کافری وان بخده و پیغمبری وی محمدی صلاف لبن و بدین اسلام کری. قل أندعو من دون الله ما لا ينفعنا ولا يضرنا ونرد على أعقابنا بعد إذ هدانا الله كالذي استهوته الشياطين في الأرض حيران له أصحاب يدعونه إلى الهدى ائتنا قل إن هدى الله هو الهدى وأمرنا لنسلم لرب العالمين. تو ای پیغمبر بجوان ارش بلی خوده ام هندک صنمت نمفای ادگهینن و نزیانه اب پارسین و پشتی خوده بره مدای اسلامه جارکا دی ام الکفر بزفرین و جادا ام اد زفرین خودا بو کفر وكيوي لبين يشيطان عقلوي خراب كري و العردي برزبوي ويهندك هفالت عقل دار و خدام باور هنا وی بویر کراست یا اول سر گازید کن بله او گهداریا و ناکت. تو ای پیغمبر بجوان مشرکا هندی هدایت وی خدایا یا از هنارتیم او هدایت راست و فرمان المهمی هاتا کرن که به عبدینیا بو خود بتنه ام خوب دستوی و بردین چونکی او خدای هر تشتکی و مالکی وی. وأن أقيموا الصلاة واتقوه وهو الذي إليه تحشرون. وهر وصا فرمان المهاتا كرن كو أمن فيجي بدرستي بكين وش خود بطرسين و بأمرياوي نكين و أوا يهمي تشيكري الرجا قيامته بونكويت اينكم كرن. وهو الذي خلق السماوات والأرض بالحق ويوم يقول كن فيكون قوله الحق وله الملك يوم ينفخ في الصور
عالم الغيب والشهادة وهو الحكيم الخبير. و خدای مزنه ی عرض و عسمان بحقی آفراندین و تو ای پیغمبر بحث بکه دم خودل روژا قیامت اد بیجت ببه و جا بفرماناوی وکی چاف هلینه که یان کمتر اوت بت گوتناوی حقیه تمامه و ملک یوی بتنه روژا فرشته بو جارا دوی پفت کتا بوریه یا کو رحب اد زفرن لشا و خدای وی تشتی تزانت یهین گلی مروفا بچاف نبینن و او کار بنجه هر تشتکی دانتا جهوی درست یه شارازاب کار بنیت خو و خدای مزنه یک وف کارت دست ویدا الدسپیکه و الدیماهیه و او بتنه یک ودفت بنی همی پرستنه بو بکن و خو بخنت بن حکم و شریعت ویفا و بریوان الرازی بوناوی بد. وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ. و تو ای پیغمبر بحث دانستاندنا ابراهیمی صلاف لبن ادگل بابوی آزری بکه دمیوی گوتیه اره تو هندک صنمات که یا خدا اجبلی خود تو پرستن بود که از تو ملتی تا اد برزبونک آشکرا داش حقیه ادبینم. وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ. و کان چاو ما اد مسئله عبادتی دا بر ابراهیمی صلاف لبن دا حقیه وصا ام و یکل عسمانا و عردی هی اجملکی و شیانا مزن نیشوی اتدین و دا او ببت جوان يتباوريا خدا ادمكم. فلما جن عليه الليل رأى كوكبا قال هذا ربي فلما أفل قال لا أحب الآفلين. و دمشاف ابسر ابراهيمي دا صلاف لبن طاريبوي وی دانستاندن ادگل ملت خوکر دابوان دیار بکت کو دین وان یه پیچه وان استیرت پریسین ابراهیمی صلاف لبن استیرک دید و دا او ملت خو برب توحید و ببت وی گوت او خدای منه و جادم استیر آوا بوی وی گوت از حشوان خدایا ناکم یت آوا ببن. فلما رأى القمر بازغا قال هذا ربي فلما أفل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين. و دم ابراهیمی دیتی هیف در کفت بو کشانا هفرکا پلای خواه وی گوتا ملت خو او خدای منه و دم اوجی آوا بوی وی وک خو هوجه کرن بو هدایت خدای خو گوت اگر خدای من اد مسئله توحید خدا بری من ندت راستیه از دب مجوی ملتی یشرک راست برزبوی و پرستنا تشتکی دیش بلی خدای کری. فلما رأى الشمس بازغة قال هذا ربي هذا أكبر فلما أفلت قال يا قوم إني بريء مما تشركون. و دمی دیتی روژ یا هلاتی وی گوتا ملت خو او خدای منه اوه اجستیر و هیوه مزنتره و دم اوجی آوا بوی وی گوتا ملت خو از بری مجوه شرکاهینت کن که هینش بلی خود پرستن استیر و صنمات کن. إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين.
هندی ازم من بر روی خو اد پرستن دا یدای خود بتنه و اوای عصمان و عرت آفراندین و من بر خوش شرکه ورگی رای توحیده و از نجوانم یت شریکا بو خودت دانن. وحاجه قومه قال أتحاجوني في الله وقد هدان ولا أخاف ما تشركون به إلا أن يشاء ربي شيئا وسع ربي كل شيء علما أفلا تتذكرون. وملتوي اد التوحيد خديدا هفركيد جلوي كر وي قوت ارهين اد التوحيد خديدا هفركيد جل منتكن وي بري من يدايا الظانين توحيد خو وجا اگرهين من اب خداوندت خود ترسينن و زيان بگهين من ازشوا ناطرسم و چه زیان ناگهین من ابوی تشتی نبت یه خدای من حسکری کو بگهت من خدای من همی تشت بزانین خو وگرتینه اره و جماهین بیرا خولنا این نوه دا بزانن او بتنه یه هجای پرستنه یه. وكيف أخاف ما أشركتم ولا تخافون أنكم أشركتم بالله ما لم ينزل به عليكم سلطانا فأي الفريقين أحق بالأمن إن كنتم تعلمون. و چاوا از اج صنمت هوا بترسم و هینش خدای من ناترسن یه هین آفراندین و او صنم جی آفراندین یت هین وان بویت عبادتی دا ادکنه هف پشک بیک و هوا هیجتا کل سروی چنده هبت و جا کش هر دو دستکا بود پارسا و دستکا خدانت توحیده پتر هجای تناهیه و سلامتیاش عذاب خودیه اگر هین راستیا گوتنا من اتزانن بجن من. الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون. اوت باوری بخوده و پیغمبری وی اینای و کارب شریعتی وی کری و چه شرک تکلی باوری آخو نکری تناهی و سلامتی بوانا و اون يتبروان بورك حقات يدان. وتلك حجتنا آتيناها إبراهيم على قومه نرفع درجات من نشاء إن ربك حكيم عليم. و او هجت ابراهیم صلاف لبن هفرکی پد گل ملت خوکری او هجت بو یاما بری ویدایه حتی وی او پی بدن کرین یما بوید اجبانیت خو ام درجتویت دنیای و اخرت دا بلندت کین هندی خدایتا یا اترفه برنا چکریت خدای کار بنجه و پوان ی پرزانایا. ووهبنا له إسحاق ويعقوب كلا هدينا ونوحا هدينا من قبل ومن ذريته داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين. وما منت الإبراهيم صلاف لبن كر كما إسحاق كرا كروي ويعقوب كرا نفيوي وما بري هر دوا دار كراست وهروصا ما بري إبراهيم وإسحاق ويعقوبي بري نوحي جدا بر كراست وجدون دها نوحي ما بري داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون جي صلاف لبن دابو حقية وكاتشوا ما جزاي فان پیغمبرا اجبر قنجيا وان دايه وصا ام جزای هر قنجی کارکی ات دینه.
وزكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين. وهروصا مبر زكريا ويحيى وعيسى وإلياس جي دابو هدايته وافهمي پیغمبر صلاف لبن اجتشاكانا. وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين. وهروصا مبر إسماعيل اليسع يونس لوطي جي دابو هدايته وما افهمي پیغمبر ابسر خلق دموان اخستبون. ومن آبائهم وذرياتهم وإخوانهم واجتبيناهم وهديناهم إلى صراط مستقيم. وهروصا هچی مفیای اجبابت وان و دونده برایت وان مبر وان دا هدایته وما او بو گهاندنا پیام خوهل بجارتن وما بر وان دا رک راست یا چو خاریت دانه کو توحید خودیه. ذلك هدى الله يهدي به من يشاء من عباده ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون. اف هدایتا رینشادانا کجلای خوده یوی بفتش بنیت خو او بریوی اتدته و اگر وان پیغمبرا شریک بو خوده چه کربان کاری وان دا پیچ بد چنکی خوده چو کارا ادگل شرک قبیل ناکت. أولئك الذين آتيناهم الكتاب والحكم والنبوة فإن يكفر بها هؤلاء فقد وكلنا بها قوما ليسوا بها بكافرين. او پیغمبرت ها یتمب هدایت و پیغمبرینی قنجید گل کری او یتمب کتاب داینه وکی صحفت ابراهیمی و تورات موسی و زبور داودی و انجیل عیسی و متی گهشتنا وان کتابا داوان و بو گهاندنا وحی خو ما اوهل بجارتن لجا اگر کافرت ملتت ای پیغمبر باوریب آیتت و قرآن نئینن اپراستی ما پیشوان و ملتك دي درست كري كو مهاجر انصار دي كفتيت وانا حتى رجا قيامته او كافرية بينا كان بلكي باورية بيت اينن و كاري بيت كان. أولئك الذين هدى الله فبهداه مقتده قل لا أسألكم عليه أجرا إن هو إلا ذكرى للعالمين. او پیغمبرت ها یت بحث وان هاتیه کرن او نیت خود بر وان دایا دین خوی حق و جاتو ای پیغمبر دی کفتنا وان بکول سرک وان هره و تو بیجا بود پاریسا برانبر گهاندنا اسلامه استشتکیش مال دنیایش هوا ناخوازم حق من همال سر خوده و هما اسلام گازیه که بو همی مروفا کو بین سرک راست و بیر اینانه که بوان و بو هر کسا که وکی هوا یکل سر نحقیه بد دا بلکی هین پویتشت مفای هوا تیدا بیرا خو بین نوه. وما قدر الله حق قدره إذ قالوا ما أنزل الله على بشر من شيء قل من أنزل الكتاب الذي جاء به موسى نورا وهدى للناس تجعلونه قراطيس تبدونها وتخفون كثيرا وعلمتم ما لم تعلموا أنتم ولا آباؤكم قل الله ثم ذرهم في خوضهم يلعبون.
وان بوت پرسا قدر خود بدرستی نگرتیه دمیوان باوری نه اینایی که خود تشتک جوحی خو بمرو وکی اینای خاره تو ای پیغمبر بجوان اگر وصابت وکی هیند بجن پاکی او کتاب اینای خاره یا موسا بملت خو پیهاتی کروناهی و رینیشان در بو بوان پاشی بو پاش و برن بری آخفتن دا جوهیا و گوت هین وی کتابت کانت هندک پرد بجاله دا و هین هندک جوان آشکرات کن و گلک جوت شیرن و اجوی تشتوان جوه شارتی صلوختت محمد صلاف لبن و پیغمبرینیاوی بو و خوده هین گلی عربا ابوی قرآنه یا کوی بو هوا هنارتی تشت بری هوا و پشتی هوا و یه پشتی مرنا هوا جیته ده هیا فریوه کرن یا نه هوا و نبابت هوا ندزانی تو بیجا خوده یا او اینای خاره پاشی توان بهلا بلا او بگوتنا خویا پیچ درو یاریا بکن وهذا كتاب أنزلناه مبارك مصدق الذي بين يديه ولتنذر أم القرى ومن حولها والذين يؤمنون بالآخرة يؤمنون به وهم على صلاتهم يحافظون وف قرآن كتابك مبوتا أي پیغمبر إنا يخار مفايك مزنت دهيا أو راست گویا كتابت بري خود ديارت كت وكو أو أجنك خودنا ما أو هنارت داتو خلق مكه وهتشيل دورو برتوي أج خلق عردي هميه إش عذاب خود بطرسيني وأوت باوريه بجينا ديماهية إينن باورية إينن كو قرآن قوتنا خوديا وبارستن السركرنا نفيجي الدموي ادكان ومن أظلم ممن افترى على الله كذبا أو قال أوحي إلي ولم يوحى إليه شيء ومن قال سأنزل مثل ما أنزل الله ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطوا أيديهم أخرجوا أنفسكم اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون على الله غير الحق وكنتم عن آياته تستكبرون وكي اجوي زوردار ترى يقوتنا كا درو اجنك خو السرنا و خود چه بكت و بجد خود پیغمبره که جمرو و نهنارتیا یانش درو بجد که خود وحی بویا هنارتی و خودت چو وحی بوی نهنارتیا یان اش درو بجد که او تشت وکی و بین تخاره یا خودش قرآن اینای خاره و اگر تا ای پیغمبر او سردا چویت هدیت بان دم او تکفن بر گرانی مرنه تو دا تشتکی مظم بینی دم او فرشته يطرحوان تسطينا دستت خوب عذاب فت كانوا دبجنوان خوش فيتان قاوية بين ندر افرو اپ مزنترين شرمزاري هند شرمزار بن كاچاوا هوا درول سرنا و خودت کرن و هوا خوش آيات توي و دي كفتنا پیغمبر توي مزنتر اتديت ولقد جئتمونا فرادا كما خلقناكم أول مرة وتركتم ما خولناكم وراء ظهوركم وما نرى معكم شفعاءكم الذين زعمتم أنهم فيكم شركاء لقد تقطع بينكم وضل عنكم ما كنتم تزعمون وبراستيهن بو حساب و جزادان كتا هاتنا نكما كان چاوا جارا ايكي مهينة الدنيا دا آفراندبون ريسو بخاص
و او ما دای هوا اج تشتهین شانازی پید بن اج مال دنیای هوا الپاش خوهیلا وان صنمت هوا هزرت کر او ده مهدر بو هوا کن و هوا پرستن دا بو خودت کرنه هف پشک امل آخرت واند گل هوا نابینین اپراستی او پیوندیا هینو او دنیای دا ادگهاندن ایک نما و تشت هواش درود گوت کو خداوندت هوا اد پرستن دا هف پشکت خودینا چو و دیار بو کو هوا خو امروف و مال خو ابزیان دا إن الله فالق الحب والنوى يخرج الحي من الميت ومخرج الميت من الحي ذلكم الله فأنا تؤفكون هندی خدای مزنه او دندکه و کاکل کت کلیشت و بستی که جشینت کت و دکت دار او یه زندیش یه مری در تخت وکی در خستنا مروفی و حیوانیش چپکه و تشت مری اش یه زندید انت در وکی در خستنا چپکش مروفی و حیوانی او خوده یعنی او وی کاریت کت خوده بتنه او یه هجای پرستنه و جا چاوا هین ری خوش حقیه ورد گرنه نحقیه و هین پرستنا هندکی دید گلویت کن فالق الإصباح وجعل الليل سكنا والشمس والقمر حسبانا ذلك تقدير العزيز العليم و خدای مزنه یه طاریا شوه کلاشتی و گشتی سپیده اینای در و یشف کرد جه آکنجی بونه هر تشتکی پلوت تیدارات واسطت و تنات بد و وی روج و هیو اد فلکا واندا اب حسیبکا بنجهو مکم دان ری ن او حسیبت ایتا گوهارتن و نخلتت بد اوها پیوانا خدای زاله یزانا اب برجواندیت بنیت خو وهو الذي جعل لكم النجوم لتهتدوا بها في ظلمات البر والبحر قد فصلنا الآيات لقوم يعلمون و خدای مزن او یستیر بو هوا کرین نیشان اگر هوا ابشوه اجبر طاریت هشکاتی و دریای ریکا خو برزکر هین اپوان پریکت کون اپراستی ما آیت روحن آشکرا کرن دا اوت زاناش هوا هزرا خود دا بکن وهو الذي أنشأكم من نفس واحدة فمستقر ومستودع قد فصلنا الآيات لقوم يفقهون و خدای مزن اوی آفراندنا هواج آدمی صلاف لبن دست بکری کوی او اج تقنه چکر پاشی هین کرنه دون دهاوی اوی جهک با هوا دا هین لی آکنجی ببن کمال بچی که و جهک که هین لی بین پارستن که پشتا ظلامانه اپراستی مهجت و دلیل آشکرا کرن و ما او بوی ملتی مکم کرن یه بنجهی دلیلی بزاند و جه بخوجه ور بگرد وهو الذي أنزل من السماء ماء فأخرجنا به نبات كل شيء فأخرجنا منه خضرا نخرج منه حبا متراكبا ومن النخل من طلعها قنوان دانية وجنات من أعناب والزيتون والرمان مشتبها وغير متشابه انظروا إلى ثمره إذا أثمر وينعه إن في ذلكم لآيات لقوم يؤمنون
و خدای مزن اوی بارانج عوری دای و جوی شینکاتی هر تشتکی پی دره خست وی اج شینکاتی درامت و کسکاتی دره خست پاشی وی اج درامتی هندک دندک دان لیک سیارت بن وکی گلیت گنمی و جهی و برنجی وی اج چقت دار قسپه ایت کو ایشیت رطابا پیوت این هندک ایشیت نظم و نزیک دان وی رزت تری دان و دارت زیتین و هنار دان ایت کوت بلگی دا وکی ایک و دفقی دا دجک جدا هین گلی مروفا بر خوب بدن فقی وی شینکاتی دم او برهمی اتدت و دمت گهت هندید وی چنده دایا آیت السرشیان افراندر وانتشتا و کار بنجهی و دلوانیاوی اپ ملت خدان باور هنه وجعلوا لله شركاء الجن وخلقهم وخرقوا له بنين وبنات بغير علم سبحانه وتعالى عما يصفون وان مشرکتها اجناب بو خودت پرستن دا کرنه هف پشک دم هزر کری او مفایی یان زیانت گهی نوان و خود اویت آفراندین و جتشنه یه داین او یه او آفراندین و او یه هجای پرستنه یه و براستی وان مشرکا درول سر ناو خوده کر دم وان اش نزانین کرو کچ بوی پال داین یه پاکو بلند بت او اجوی تشته درو یه بط پرسا بوی پال دای بديع السماوات والأرض أنى يكون له ولد ولم تكن له صاحبة وخلق كل شيء وهو بكل شيء عليم و خدای مزنه یکو عسمان و عرد و هر تشتکت ناف دهی بوینه آفراندین چاوی زارو یک دهبت وی چه هوال یعنی جن نبوینه یه پاکو بلند بت او اجوی تشت بط پرست بیجن و او یه همی تشت اجتشنه یه آفراندین و تشتکش کار چکریال بروی برزنابت ذلكم الله ربكم لا إله إلا هو خالق كل شيء فاعبدوه وهو على كل شيء وكيل او خدای هوا گلی مشرکا اجوی پیوتر چو خدایت بحق نینن آفراندر همی تشتا او و جاهین بعبادتی و گهدان خبوی بجمینن و او السر هر تشتکی وکیل و پارزره کار بنیت خب رود بد لا تدركه الأبصار وهو يدرك الأبصار وهو اللطيف الخبير ات الدنیای دا چاف نشن خود ببینن بل الاخرت خودان باور خدای خود بینن بی دوره لبگرن و او دگهی تا دیتنا و دوره لدگرت و دزانت کانه اوت چاوانه و او ادگل ولیت خوی نرمه و بتشتت هیرو و شارتی هیر بین شارزایه قد جاءكم بصائر من ربكم فمن أبصر فلنفسه ومن عمي فعليها وما أنا عليكم بحفيظ تو ای پیغمبر بیجا بود پاریسا اپراستی هجتت آشکرا یت کوهین هدایت پیت بینن بو هواهاتن و جهچی وان هجتا ببینت و باوریه پر رامانت وان بینت مفایوه چنده بویه و هچی هدایت نبینت پشتی که هجت السر آشکرا بوی اوی زیان الخوکر و از السر هوا پارزر نینم کریارت هوا پجمرم وكذلك نصرف الآيات وليقولوا درست ولنبينه لقوم يعلمون و کانه چاو ما ادوی قرآن دا دلیلت اشکرا بو مشرکا خویا کرینه اد مسئله توحید و پیغمبرینی و قیامت دا وصا ام دلیلا
ادهر تشتكي دا يه او نظانن بوان اشكرات كين و جاهنگي اجدرو او دبجن تج خدانت كتاب يفير بويا وان تشتا و دا ام اب اشكرا كرن آياتا حقية بوي ملتي اشكرا بكين يه حقية بنياصتو قبيل بكتو دي كفتنا و بكت و او اون يتباوري بپیغمبر خود محمدي إناي اتبع ما أوحي إليك من ربك لا إله إلا هو وأعرض عن المشركين تو اي پیغمبر دي كفتنا و بك يامب وحي بوتا إناي اج فرمانو پاش و برنا کو اج هميا مزنتر توحيد خوده و گازی کرنا بو دینویه و تو پیتب سرقیا بود پاریسا و گوتن توانیت درو نکه ولو شاء الله ما أشركوا وما جعلناك عليهم حفيظا وما أنت عليهم بوكيل و اگر خود ویا با کوان مشرکا شرک نکر با وان او ندکر بل او ابهل بجارتنا وان یا خراب و دی کفتنا وان بو دلچونت خارو ویچ یا کو دابت یزانا بویا و متو ای پیغمبر السروان نکر یا زیروان کارت وان پجمری و تل سروان وکیل نینی کاروان پریوبی ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم كذلك زينا لكل أمة عملهم ثم إلى ربهم مرجعهم فينبئهم بما كانوا يعملون و هین گلی مسلمانا وک ریگرتن بو خرابیه خبره نبجنوان صنما یت بود پرس عبادتی بود کن حتی هین نبنه اگر که اوش زیدگاوی و نزانین خبره بجنه خوده و کان چاوا مکاروان یه خراب اد چاوتوان دا خوشکوک کریه جزادان بوان السر هل بجارتن وان یا خراب وصامل بر هر ملتکی کاروان شیرین کریه پاشی زفرین وان همیا بونک خدای وانه و جا او دبوان بحثوی کاری کت یوان ات دنیای داد کر وأقسموا بالله جهد أيمانهم لئن جاءتهم آية ليؤمنن بها قل إنما الآيات عند الله وما يشعركم أنها إذا جاءت لا يؤمنون وان بود پاریسا اب سیندت مزن سیندخار کو اگر محمد اب نیشانه کا پرده در و بوم بیت ام ده باوریه اب و اینین یا او پیهاتی تو بیجه هندی هاتنا معجزه پرده در اج خوده و او یکوت شتوان بینتن چی گاواوی ویا و هین ای خودان باور چت زانن بلکی اگر او معجزه بینجی اف بود پاریسا باوریه نه اینن ونقلب أفئدتهم وأبصارهم كما لم يؤمنوا به أول مرة ونذرهم في طغيانهم يعمهون وام دلت وانو چاوت وان دوار گرین و تنافبرا وانو مفاور گرتناش آیت خوده دا ده گرین و جاو باوریه پنها اینن خاچه آوان جارائه که دم قرآن هاتیه خاره باوری پی اینا و ام وانت سرداچون وان دا حیبتی ده هلین او اب حقیه و راستیه ناکهون ولو أننا نزلنا إليهم الملائكة وكلمهم الموتى وحشرنا عليهم كل شيء قبلا ما كانوا ليؤمنوا إلا أن
يشاء الله ولكن أكثرهم يجهلون. و اگر ما داخوازا وان مشرکا بجه اینا با و ما فرشتش عسمانی بسر وان دا اینا با نخاره و ما مری بوان زندی کربان و دگل وان آخفت بان و هر تشتکی وان داخواز کری ما بوان کم کربا و وان او بچافل برانبر خود دیت بان وان باوری پوینت اینا یا تا ای پیغمبر او بوگازی کرین و وان کار پینت کر او تینابت یا خود هدایت بو ویابت بله پتریا وان کافر و حقی نزانن یا تو پی اجنک خود هاتی. وكذلك جعلنا لكل نبي عدوا شياطين الإنس والجن يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا ولو شاء ربك ما فعلوه فذرهم وما يفترون. و کانی چوا ما تو بدجمنت تایت بود پارس جرواندی وصا ما همی پیغمبر بدجمنت سرداچویت ملتت وان و بدجمنت سرداچویش اجنا جرواندن هندک جوان و گوتنا پن حقیه هاتی خملاندن بو هندکات بیجن دا گهدار پی بیتا خاپاندن و جرکا خود درکوت و اگر خدایت ویابا دارت نافبراوان و دجمناتی دا گرت بل او جرباندنه کج خوده وجاتوان وان ببختیت اوتکن بهله ولتصغى إليه أفئدة الذين لا يؤمنون بالآخرة وليرضوه وليقترفوا ما هم مقترفون. و دا دلت وان کافرایت باوری اب جینا دیماهی نائنن و کاری بناکن اب نگوه بین کشان و دا او حج بکن و دا او وان کارت خراب بکن یت اوت کن و دوی چنده دا گفکا مزن بوان هیا. أفغير الله أبتغي حكما وهو الذي أنزل إليكم الكتاب مفصلا والذين آتيناهم الكتاب يعلمون أنه منزل من ربك بالحق فلا تكونن من الممترين. تو ای پیغمبر بجوان مشرکا ارش بلی خدای من و خدای هوا ما از ده حکمکی اتناف براخو هوا دا گرم و اوای قرآن بو هوا اینای خاره حکم و مسئله هنت دا بهورکی دچن اجکار منو هوا اشکرات کت و اسرائیلی اوید خود تورات و انجیل دایه باشد زانن که اف قرآن اب حقی جنک خدایتا بوتا ای پیغمبر هاتیه وجاتو جوا نبا يت ددلو بگمان اجوه يما بوتا بوحي إناي. وتمت كلمة ربك صدقا وعدلا لا مبدل لكلماته وهو السميع العليم. وبيوا خدايتا كو قرآن ابراستيات قوتن بحثا دا وبداديات أحكام دا بيكات وجا چو کس نشن پیوت وی تمام بگوهرن و خدای مزن او گهدیر وان گوتنا یت بن یتوید بیشن ی پرزانا بکریارت وان یت وشارتی و آشکرا. وَإِن تُطِعْ أَكْثَرَ مَن فِي الْأَرْضِ يُضِلُّوكَ عَن سَبِيلِ اللَّهِ إِن يَتَّبِعُونَ إِلَّا الظَّنَّ وَإِنْ هُمْ إِلَّا يَخْرُصُونَ. و اگر تو ای پیغمبر گهداریا پتریا خلق عردی بکی او دیتا اش دین خود برزکن چنکی او چاو الپیشیت خو ادکن و لسر ویرک دچن یا او هزرت کن حقیه و هزرا او ادکن اش دراوی پیوتر چه دینینه. إن ربك هو أعلم من يضل عن سبيله وهو أعلم بالمهتدين. هندی خدایت یا او زاناتر پوانیت شرک راست و درست برزبوین
و او اجهوا و جوان زاناتر اپوی یل سر راستی و درستیه کسک جوان البروی برزنابت. فكلوا مما ذكر اسم الله عليه إن كنتم بآياته مؤمنين. و جاهین اجوان و کشتیا بخون یت ناو خود لسر هاتیا گوتن اگر هین پا آیت خود یت آشکرا اد خودم باورن. وما لكم ألا تأكلوا مما ذكر اسم الله عليه وقد فصل لكم ما حرم عليكم إلا ما اضطررتم إليه وإن كثيرا ليضلون بأهوائهم بغير علم إن ربك هو أعلم بالمعتدين. و چتشت هيا نهيلت هين گلی مسلمانا اجوی و کشتی بخون یه ناو خود لسر هاتیا گوتن و براستی خود او همی تشت تویل سر هوا حرام کرین یت بو هوا گوتین بل او تشت حرام يلدم خلايا هن نچار ببن بخون وكي مراري او بو هوا حلاله و گلک سرداچوی هنه دی کفتیت خوش ریکا خود برزد کن اپ ریکا حلال کرنا حرامی و حرام کرنا حلالیش نزانین اولدیف بایخو اندی خدایتا یا ای پیغمبر اپوی زاناتره یش تخیبت خودرد کفت و او دوی جزادت. وذروا ظاهر الإثم وباطنه إن الذين يكسبون الإثم سيجزون بما كانوا يقترفون. وهين جلي مروفا همي قنها بهيلن چت آشکرابن چت وشارتی هندي اون يد قنهات كان اجبر كريارت وان خود ده جزاي وان داته. ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه وإنه لفسق وإن الشياطين ليوحون إلى أوليائهم ليجادلوكم وإن أطعتموهم إنكم لمشركون. و هین گلی مسلمانا اجوان و کشتیا نخون یتل دم و کشتن ناو خودل سر نهات بتا گوتن و کی مراری اوی بو صنم و اجنات ایتا و کشتن و هندی خارنا جوان و کشتیانا در کفتناش گوهداریا خوده و سرداچویت اجنانا گومانا الدور حرامیا مراری اد ایخنا سر دلت شیطانت مروفا و فرمان الوانت کن کوت هفرکیا خودت گل مسلمانا بجنه هین اب خوپاش و برناش خارنا مراری وی حیوانی ناخون یه خود کشتی بله هین ویدخون یه هوا و کشتی و اگر هین گوهداری وان اد حلال کرنا مراری دا بکن او هین و او اد شرکه دا دوکی ایک بن. أَوَمَنْ كَانَ مَيْتًا فَأَحْيَيْنَاهُ وَجَعَلْنَا لَهُ نُورًا يَمْشِي بِهِ فِي النَّاسِ كَمَنْ مَثَلُهُ فِي الظُّلُمَاتِ لَيْسَ بِخَارِجٍ مِنْهَا كَذَلِكَ زُيِّنَ لِلْكَافِرِينَ مَا كَانُوا يَعْمَلُونَ. اره او اوید سرداچون دا یه مری و ربرزبت و جامع دلوی اپ باوری زندی کربت و بروی دا بتا باوری و دیکفتنا پیغمبرا و او ترونهیا هدایت دا بجید ما اوکیویا یتناف نزانین و دلچون و برزبون دا اپ ریکه که نا کفت کوپه اجوی حالی در کفت یاوته دا او هر دو وکی اکنینن و کانه چاو من اف کافره شر مزار کر یه هفرکیت گل هوت کت و جامن کاروی خراب البروی شرین کر و او وی جوانت بینت وصا من البر کافره کریا. وكذلك جعلنا في كل قرية أكابر مجرميها ليمكروا فيها وما يمكرون إلا بأنفسهم وما يشعرون. وکی و یاش مزنت کافر المکه چه بوی که خلق اجدین خود پاش و برین
مل هر گندکی هندک تاوانبار دانان دا سروکاتیا مزنت وان بکن و فیلبازی تیدا بکن و خلکیش دین خود پاش و ببن و اجخوب وتر او فیلبازی الکس ناکی. وإذا جاءتهم آية قالوا لن نؤمن حتى نؤتى مثل ما أوتي رسل الله الله أعلم حيث يجعل رسالته سيصيب الذين أجرموا صغار عند الله وعذاب شديد بما كانوا يمكرون. و اگر آیتک اشکرال سر پیغمبرین یا محمد اصلاف لبن بوان بود پاریسا اج خلک مکه هات هندک مزنت وان دبیجن ام باوریه به پیغمبرینی یا وینا اینین حتی خودش پیغمبرینی و معجزه یا وکیوه بدت ما یا کدای پیغمبرت خویت بره. اینا خوده برسواندا خوده چطر دزاند که او پیغمبرینی یا خود الکی وداند. یعنی او اپوان زاناتره یتبکر هلگرتن و گهاندنا پیاموی ادئن رزیلی و شرمزاری دیگه تاوان سردا چویا وش برفیل بازی وان دجی اسلام و مسلمانا عذاب کپیش اد آگیر جهنم دا بوان هیا. فمن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام ومن يرد أن يضله يجعل صدره ضيقا حرجا كأنما يصعد في السماء كذلك يجعل الله الرجس على الذين لا يؤمنون. لجهتشي خود حسب كات كوبري بدت حقية أو سنجوي بو باورية فرهت كات وهتشي أو حسب كات كوي برزكات أو سنجوي برنجك دجوار برطانجت كات دا هداية قبيل نكات وكي حالوي يبرب تخيط عسماني يتبلند فأبسرت كافت وجاو بهن طانجت بت ونشت خوش بهن خوه الكشت وكانت شوا خود سنجت كافرة برطانجت كات وصا أو عذاب الدان تسروان يتباوري بي نائنن. وهذا صراط ربك مستقيما قد فصلنا الآيات لقوم يذكرون. وأفا يوم بوتا أي پیغمبر أشكرا كري أو ريك يامروفيد جهنت رازيبون خوده وبحشتاوي أبراسطي ما دليل بخدان عقل فاما أشكرا كرن. لهم دار السلام عند ربهم وهو وليهم بما كانوا يعملون. جهة تناهي والسلامت يش همين خشياك وبحشتا رجا قيامت النك خده بوانا يتبير خل آيات خده ادئين نفا اجبر كارت چاك يتوانت كرن خده پارزر و پشتوانه وانا. ويوم يحشرهم جميعا يا معشر الجن قد استكثرتم من الإنس وقال أولياؤهم من الإنس ربنا استمتع بعضنا ببعض وبلغنا أجلنا الذي أجلت لنا قال النار مثواكم خالدين فيها إلا ما شاء الله إن ربك حكيم عليم. و تو ای پیغمبر بحث و روژه بکه یا خودت دا کافرا ادگل سرکارت وان اج شیطانت اجنا کومت کت و دبیجت ای گلی اجنا هوا گلک مروفت سر دا بربون و دوستت وانش کافرت مروفا گوت خدای ما هندک اجما مفا بخو اج هندکا دیت بو و هم گهشتین ویدمی یتبو ما دانای کو جینا میا دنیای تیدا بدیماهی بیت خود گوتوان آگر جه هوایا یکوهین هر و هر دل مینن او تنبت ی خود حس کری
و هر تیدا نبت اش گناهکار توحید ناس اندی خدایتیا اتریو برن و کار خدای کار بنجها و به همی کریارت بنیت خو ی پرزانایا. وكذلك نولي بعض الظالمين بعضا بما كانوا يكسبون. وکی ما شیطانت اجنال سر کافرت مروفا زال کرین و جاو بوین دوستت وان وصا ام هندک زوردارت مروفا جی السر هندکات الدنیای دا زالت کین اجبر وان گنهت او ادکن. يا معشر الجن والإنس ألم يأتكم رسل منكم يقصون عليكم آياتي وينذرونكم لقاء يومكم هذا قالوا شهدنا على أنفسنا وغرتهم الحياة الدنيا وشهدوا على أنفسهم أنهم كانوا كافرين. گلی بود پارست اجنو مروفا اری ما چه پیغمبرش ملتت هوا بو هوا نهات بون بحث وان آیتت من یت آشکرا بو هوا بکن یت فرمانو پاش و برن تداهی و هوش دیدار عذابا من الروج قیامت بطرسینن. وان مشرکت مروف و اجناگوت مشاهدهیل سر خدا کو پیغمبرتا آیتتا گهاند بونما و ام اجوه روژه ترساند بوین بله ما درو پیکر بو و خملا جینا دنیای او مشرک خاپاندن وان شاهدهیل سر خدا کو او اد کافر بون بتوحید خوده وان پیغمبرتوی دروین در خست بون. ذلك أن لم يكن ربك مهلك القرى بظلم وأهلها غافلون. ما ابهنارتنا پیغمبرا و اینا نخارا کتابا چه هجت بومروف و اجنا نهیلان دا کز جوان اب زورداری خو نیتا گرتن و هشتا گازی نگهشتیه بلکه ما چه هجت بوملتا نهیلان و ما کسک عذاب ندایه اگر بری هنگی ما پیغمبر بو نهنارت بن. ولكل درجات مما عملوا وما ربك بغافل عما يعملون. و بو هر کسا که ده گهداریا خوده دا یانت نگهداریا وی دا کاری بکت هندک درجل دیف کاری وی هنه خوده دوی گهینته و سرا کاری وی دوی جزادت و خدایتا ای پیغمبر اجوی کار بنیت وید کن یه به آگه نینه. وربك الغني ذو الرحمة إن يشأ يذهبكم ويستخلف من بعدكم ما يشاء كما أنشأكم من ذرية قوم آخرين. و خدایتا ای پیغمبر او فرمان المروفا کری کو پرستناوی بکن او بتنه یه دولمند و خلق همی هاو جیوینه و او خدان دلووانیا برفره اگر وی بوید ده هوا مرینت و الشینا هوا ملتا که دیده دانت دا جه هوا بگرن و گهداریا وی بکن کان چواویهین اجدونده ها ملتا که دیه بری هوا دان. إنما توعدون لآت وما أنتم بمعجزين. اندی اوا یا خدای هوا سوزه پیت دت هوا گلی بط پریسا کو سرا کفر هوا جزا بدت هر دب سر هوا ایت و هین پراوینا خو خدای خو بیزار ناکن او دشت هوا زفرین توا اگر خو هین ببنه هستی و آخجی. قل يا قوم اعملوا على مكانتكم إني عامل فسوف تعلمون من تكون له عاقبة الدار إنه لا يفلح الظالمون. تو ای پیغمبر بیجا ای ملت من هین السر بازخو کاری بکن هندی ازم ازل سر ویرکا خو یا خدای من بو من دانایی ده کاری کم پاشی دم غضب سر هوا داد ایت
هند زانن کان دیماهیا باش دیا کبت هندی او یشتخی به خود در کفتی و زورداری کری او بحشت و رازیبون خود اب دست خو و نائینت. وجعلوا لله مما ذرأ من الحرث والأنعام نصيبا فقالوا هذا لله بزعمهم وهذا لشركائنا فما كان لشركائهم فلا يصل إلى الله وما كان لله فهو يصل إلى شركائهم ساء ما يحكمون. و بطپاريسا بارك بو خده اجوي تشتيدانا يوي آفراندي اج چاندي و فيقي و حيوانا اوي اتدنا ميوان و هجارا و باركا دي اجوان تشتا وان بو صانمت خدانا و جا او باراوان بو هف پشکت خو تایبت کری او بوان بتنیا و ناگهت خوده و او بارا بو خوده بت او ادگهت هف پشکت وان چخرا بحكم لك فكرنا وانكري. وكذلك زين لكثير من المشركين قتل أولادهم شركاؤهم ليردوهم وليلبسوا عليهم دينهم ولو شاء الله ما فعلوه فذرهم وما يفترون. و کانه چاوا شیطان البر بود پارسا شیرین کر که او بارکی اج چاندی و حیوانا بو خود بدانن و بارکی بو هف پشکت خو وصا شیطان البر گلک بود پارسا کشتنا زارو کتوان اج ترست فقیری جیدا شیرین کر دا اوان بابا اب کشتنا و نفسا خود کشتنا و حرام کری اب بنا هلاکه و دا او دین وان البروان آلوز بکن و جدا برزه ببنو تیبچن و اگر خود ویا با او وی چنده نکن وان او ند کر بله چونکی او بحال وان و دیماهیا وان یا خراب یزانا بو وی او بوان نویسی و جاتو ای پیغمبر وان و ببختیا او دکن بهیله خود حکمیت نفبرات وان دا دیکت. وقالوا هذه أنعام وحرث حجر لا يطعمها إلا من نشاء بزعمهم وأنعام حرمت ظهورها وأنعام لا يذكرون اسم الله عليها افتراء عليه سيجزيهم بما كانوا يفترون. و بطپارسا گوت اف حشترو چاندیا یه حرامه کس جنا خود او تنبت یلدیف گوتنا وان او دستیریت دنه اجوان یت بخزمت الصنا مراد بن و هندک دی و اف حشتره سیاربونا وان یا حرامه اب چرنگه هبت چنابت کسلی سیار بت و او اد چو کاردا ناو خود السر وان حشتره ناینن و نفچندش درو السر ناو خود کر پاشی اجبروی به بختیوان السر ناو خودت کر خود دیوان جزادت. وقالوا ما في بطون هذه الأنعام خالصة لذكورنا ومحرم على أزواجنا وإن يكن ميتة فهم فيه شركاء سيجزيهم وصفهم إنه حكيم عليم. و بطپارسا گوت تشت تزکی وان حیوانا دا بو ظلامت ما یه حلاله و بو جنت ما یه حرامه اگر او ساخ هات سر دنیای بله اگر او هات یمری جنو مرته دا هف پشکن سراوی شریعت وانش نک خود دانای که حلال کرن و حرام کرن خود دستیری پی ندای وانش نک خو کری خود جزای وان دیدته هندی اوه
اتریو برنا کار بنیت خدای کار بنجها و پوان ی پرزانایا. قد خسر الذين قتلوا أولادهم سفها بغير علم وحرموا ما رزقهم الله افتراء على الله قد ضلوا وما كانوا مهتدين. اپراستی اوت زاروکت خو اش بفامی و کم عقلی خو کشتین و او رزق خود دایوان اش درو و بناو خود وان السرخ حرام کری او تیچون وان زیان گهنده خو. اپراستی اوش حقی دیر کفتن و اوش خدانت هدایت و سراستی نبون و حلال کرن و حرام کرن اش کار تایبتت خودنا و حلال اوای خود حلال کری و حرام اوای خود حرام کری و بو کسش بنیتوی چه کسک بت یان کومک بت چنابت شریعتک خود دستیری پی ندای بو بنیا بدانت. وهو الذي أنشأ جنات معروشات وغير معروشات والنخل والزرع مختلفا أكله والزيتون والرمان متشابها وغير متشابه كلوا من ثمره إذا أثمر وآتوا حقه يوم حصاده ولا تسرفوا إنه لا يحب المسرفين. و خدای مزن اوای باخو بیستان بو هوا داین هندک جه اج سر عردی اد این هلدان وکی میوتری و هندک جه نا این هلدان بلکی السر بنا خورات بن وکی دار قصب و دار دی او اد طامت خدا اد جیک جدانه و زیتون و هنار رنگوان وکی ایکا و فیقی و طاموان یا جدایه هین گلی مروفا اجبری وان بخون اگر او هاتنا بری و روژا درین و چنین آوان هنوی زکاة سر هوا هاتیا فرکرن بدن و پیل تخیبت ناونجیت دانا مالی و خارنه و هر کارک دیدا ندانن هندی خودیا حجوان ناکت یت پیل تخیبتوی اتدانن. ومن الأنعام حمولة وفرشا كلوا مما رزقكم الله ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. وی هندک اج حیوان دان بو سیاربون بکرت این چونکیت بلند و مزنن وکی حشترا و هندک بکر سیاربون نا این چونکیت بچیک و نزمن وکی ترشو گولا هین اجوان حیوانا یت خود بو هوا حلال کرین و داین هوا بخون و دی کفتن بو رکت شیطانی هین وی تشت خود حلال کری حرام نکن وکی بود پاریسا کری هندی شیطانا دجمنك أشكرايا بوهوا. 8 أزواج من الضأن 2 ومن المعز 2 قل أذكرين حرم أم الأنثيين أما اشتملت عليه أرحام الأنثيين نبئوني بعلم إن كنتم صادقين. اف حیوانا یت خود داینا بنیت خو اج حشترو چلو پازی هشت رنگن 4 اجوان اج پازینا اج میهو بران اج بزنا نیری و بزن تو ای پیغمبر بجوان اره خود هر دو یت نیر اج پازی حرام کرینا لجا اگر وان گود بله او وان درو کر چونکی او همی بران و نیریا حرام ناکن و تو بجوان اره خود هر دو یتمه اج پازی حرام کرینا لجا اگر وان گود بله او وان دیسا درو کر چونکی او همی میهو بزنا حرام ناکن و تو بجوان اره ما خود او تشتت مال برخی میهو بزنا دا اج تشکا حرام کریا اگر وان گود بله
اوان دیسا درو کر چنکی او همی وان تشکا حرام ناکن هن زانینه که بیجن من راستیا بوچونه هوا اشکارا بکت اگر هنت راستگونه ادوی تشتیدای هم بو خدای خو پالدن ومن الإبل 2 ومن البقر 2 قل أذكرين حرم أم الأنثيين أما اشتملت عليه أرحام الأنثيين أم كنتم شهداء إذ وصاكم الله بهذا فمن أظلم ممن افترى على الله كذبا ليضل الناس بغير علم إن الله لا يهدي القوم الظالمين و هر چار رنگ دی اونا اج حشترا دونه ینیر اومه و جچیلا دونه ینیر اومه تو ای پیغمبر بیجوان مشرکا اره خوده هر دونیر حرام کرینه یان هر دومه یان وی او تشتت مال بچی که هر دومه یادا اج نیر اومه حرام کریه یان هین گلی بود پاریسا اد آماده بون دم خوده ابوه حرام کرنا حیوانی شیرت الهوا کری وجا کسش وی زوردارتر نینه یجنک خود درویل سرناو خوده بکت داپ نزانین خو بری مروواش رکا هدایت ورگرد هندی خودیا بریوینا ده تراستیه یش تخیبت خود در کفتی و جادروش کیس خدای خو کری امروف ادسر دابرین قل لا أجد فيما أوحي إلي محرما على طاعم يطعمه إلا أن يكون ميتة أو دما مسفوحا أو لحم خنزير فإنه رجس أو فسقا أهل لغير الله به فمن اضطر غير باغ ولا عاد فإن ربك غفور رحيم تو ای پیغمبر بیجا ادوی دا یا خود بو من بوحی هنارتی استشتکی حرام نابینم بوی یه بخود اجوان تشتت هیند بیجن اد حرامنش حیوانا او نبت یه بری و کشتن مرار ببت یان خوینکا روم بت یان گوشت برازی بت هندی او یه پیسا یان او و کشتناوی زیدگاوی بتل سر امر خوده وکیوی یلدم و کشتنه ناوه ایکی اجبلی خودل سرهات بتا گوتن و جاهچی نچار بو اجوان تشتت حرام بخود اجبر برسکا زیده بی اوج دل جی بخود و بی زیده هاو جیا خو بخود هندی خوده باش گناه جی بره بوی و دلووان کار بوی و پشت هنگی اب سنت هر ده بیا که خودان کلبه و طیره که خودان پنج و کرت کهی و صا هاتنا حرام کرن وعلى الذين هادوا حرمنا كل ذي ظفر ومن البقر والغنم حرمنا عليهم شحومهما إلا ما حملت ظهورهما أو الحوايا أو ما اختلط بعظم ذلك جزيناهم ببغيهم وإنا لصادقون و تو ای پیغمبر بوان بحث وان حیوان و طیرا بکا یتمل سر جهیا حرام کرین و او حیوان بون یتصمت وان نت جگ وکری وکی حشترو لگلگه و بز چله و پازی او بز تنبت یمایا به پشتاوان و یان اتریوی کادامای یان تکلی هستی پاشی و تنشت بوی او جزادانک بوش نکمه بوان اجبر کریارت وان ید خراب و هندی امین ام تراست گوینا ادوی تشتیدای ما اجوان وگرای فإن
كذبوك فقل ربكم ذو رحمة واسعة ولا يرد بأسه عن القوم المجرمين. و اگروان هفرکتا اج مشرک و جهیا تو ای پیغمبر دروین در خستی تو بجوان خدای هوا خدان دلووانی کا برفره و عذاباویش ملت تاوانبار نایت زفراندن و جاهین گنها بکن و خرابیاب دست خواه بینن و افچنده گفک بوان اجبر نگهداری آوان بو پیغمبری صلاف لبن. سيقول الذين أشركوا لو شاء الله ما أشركنا ولا آباؤنا ولا حرمنا من شيء كذلك كذب الذين من قبلهم حتى ذاقوا بأسنا قل هل عندكم من علم فتخرجوه لنا إن تتبعون إلا الظن وإن أنتم إلا تخرصون. اوید شریک با خود چه کرین دبیجن اگر خود ویا با امو بابت ما شرک نکین و تشتکی بیوی حرام نکین موانت کر خود بر سواوان اتدت که اوه مسئله که کافرت بری وان جیهل خستبو و گازیا پیغمبرت خوب درو در خستبو و اول سر وی چندت بردوان بون حتی عذاب خود بسروان دهاتی تو ای پیغمبر بجوان اره تشتک اش الظانین درست النک هوا هیا هم بو ما اشکرا بکن الدور حرام کرنا هوا بوان حیوانو چاندیا و گوتنا هوا کو خود کفر بو هوا یا ویای و یه پیش هوا رازی بوی هندی هینن ات مسلافی دینی دا هم ابتنه هندی کفتنا هزر و تخمینت کن و همه هین دروت کن. قل فلله الحجة البالغة فلو شاء لهداكم أجمعين. تو ای پیغمبر بجوان هجتا بنبر یا کو حضرت هوا پی اد اینا برین یا خوده و اگر وی ویا با او دا بره هوا همیا دتا رکا راست. قل هلم شهداءكم الذين يشهدون أن الله حرم هذا فإن شهدوا فلا تشهد معهم ولا تتبع أهواء الذين كذبوا بآياتنا والذين لا يؤمنون بالآخرة وهم بربهم يعدلون. تو ای پیغمبر بجوان کانهین شاهدت خوبینن اوید شاهدایت دن کو افتشتت هوا حرام کرین اج حیوانت و چاندیا خودیت حرام کرین و جا اگروان اجدره و ببختی شاهدایدا تو باورش وان نکه و جوان نبا یت دلچونت خو کرین حاکم و ابوی کاروان کری که او تشت خود حلال کری وان حرام کری و او تشت خود حرام کری وان حلال کری وان دروب آیتت خود کری و تو دی کفتنا وان نکه یت باوری بجینا دیماهی نئینای و کاربو نکری و اویت شرکب خدای خود کن و پرستنا هندک دی ادگلوی ادکن. قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا ولا تقتلوا أولادكم من إملاق نحن نرزقكم وإياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق ذلكم وصاكم به لعلكم تعقلون. تو ای پیغمبر بجوان ورن دا ازوی بو هوا بخوینم یا خودل سر هوا حرام کری که هینت پارستن دا تشتکی
اجد چیکریت وی بوی نکن شریک و هین همی رنگت پرستنه بوی بتنه بکن وکی ترس و هیوی و دعایا و که هین قنجیت گل دی بابا بکن و جترست هجاریه دا هین زاروکت خو نکجن چنکی خودی رزق هوا و یوان اتدت و هین خونزیکی کریتیا نکن چت آشکرابن چت وشارتی و هین وی نفس نکجن یا خود کشتنا وی حرام کری اگر او خو هجای کشتنه نکت وکی طول وکرن شوی یه کشتنه بکت یان یه پشتی جن اینان کریتیه بکت یان یه اسلام بهلتو کافر ببت او هیا یا بحث جهاتیه کرن اجوه یا خود هین جداین پاش و سوزش هوا ورگرتی که هین خوشه بدن پاش و جوه یاوی فرمان پیل هوا کری خود شیرت پیل هوا کر دا بلکی هین اد فرمان توی بگهن ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده وأوفوا الكيل والميزان بالقسط لا نكلف نفسا إلا وسعها وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى وبعهد الله أوفوا ذلكم وصاكم به لعلكم تذكرون و هین ای سرکارا خونزیکی مال ایتیمی نکن وسط نبت کو مالوی بو درست بکن و مفایی بگهینه حتی او بگهت دم بالغ بونه و بشت خبره و ببت و جا اگر او گهشت وی دمی هین مالوی بدنه و هین بدادی کشان و پیوان پیک بینن و اگر هوا خواستاند دا کو کشان و پیوان هوا یا درست بد پاشی هندک ماسی بکفته چه گناه السر هوانینه ام هر نفسه کل دیف شیانوی باری لید کین و اگر هین آخفتن هیند گوتنا خدا دادیه بکن و شهددان و مهدر و حکم کرنه دا میلداریش حقیه نکن اگر خو اوی هین ات در حقیدت آخفن مروفه که هوای نزیک جیبت و جاهین به حق میلداریه بو نکن و یه پیمان خودت گل هوا گیره دای که هین کاریب شریعتی وی بکن هین بجه بینن اوها یا با هوا هاتیه خواندن اج احکاما خدای هوا شیرت پیل هوا کر دا بلکی هن بیراخو الدیماه یا کار خوبینن وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون و جتشت خود شیرت پیل هوا کری اویا که هندی اسلام ریکا خود یا راستا و جاهین لهرن و دیچونا ریکت بر زبون نکن او ده هوا بجاله کن و هواش ریکا خود یا راست دیر کن اف بر خدانا بر ریکا راست و او یا خود شیرت پیل هوا کری دا بلکی هن پریکا اب جه اینانا امروی خوش عذاباوی بپارزن ثم آتينا موسى الكتاب تماما على الذي أحسن وتفصيلا لكل شيء وهدى ورحمة لعلهم بلقاء ربهم يؤمنون پاشیتو ای پیغمبر بیجوان مشرکا هندی خدای مزنه اوی تورات دای موسی تمام کرن بوی قنجیه یاوید گل قنجی کارت ملتی وی کری و برفره کرن بو هر تشتکی های اجکارت دینوان و هدایت و دلیل بو رکا راست و دلووانی ابوان دا بلکی او باوریه اپرابونا پشتی مرنه و حساب و جزادان بینن و کاری بوی چنده بکن وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون و في قرآن كتابك مبو پیغمبر خو محمد صلاف لبن إنا يخاره خيراوي جلك و جاهين أدوي تشتيدا او فرمان پیل هوت کت دی کفتناوی بکن
و تقوای خود بکن و به امریاوی نکن دا بلکی رحم هوا بیتا برن و جاهینش عذاباوی رزگار ببن و قنجیاوی ابدست خوفا بینن. أن تقولوا إنما أنزل الكتاب على طائفتين من قبلنا وإن كنا عن دراستهم لغافلين. وما في قرآن إنا خاري داهين جلي كافرت عربا نبيجن هما كتابش عسماني بو جهو فالابتنه هات يا خاري وامش خاندنا كتابت وان ادبي آگه بوين وام وان نظانين. أو تقولوا لو أنا أنزل علينا الكتاب لكنا أهدى منهم فقد جاءكم بينة من ربكم وهدى ورحمة فمن أظلم ممن كذب بآيات الله وصدف عنها سنجزي الذين يصدفون عن آياتنا سوء العذاب بما كانوا يصدفون. وداهين جلي بوت پاريسا نبيجن اگر كتابكش عسماني بو مهاتبا وكي بو جهي و فلاهاتي ام دا جوان سر راستر بين او كتابك بزمان هواي عربي بو هواهات و او هجتك اشكرايا اج خداي هوا و رنیشادان و دلوفانیه که بوه امته و جا کس اجوی زوردارتر نینه یه دروی بدلیلت خود بکت و پشت بدته و جا اوید ها یه پشت ددن پاشی ام اب عذابه که دجوارت آگیر جهنم دا دیوان عذاب دین جبر پشدان وان بو آیتت ما و پاش و برن وان بو خلکی اجرکا ما. هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي ربك أو يأتي بعض آيات ربك يوم يأتي بعض آيات ربك لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا قل انتظروا إنا منتظرون. اری اوید پشت دای چاوری چنه اجبلی هنده کو ملیاکت مرنه و هاری کارت وی بین در رحت وان بسطینن یان خدایتا ای پیغمبر الروجا قیامت بیت دا حکمیت نافبرا بنیادا بکت یان هندک نیشانت روجا قیامت بین و هنده بگهینن کو نزیک قیامت را ببت و کی هلاتنا روژه اشروش آوای دم اوتشت چید بت باوری اینانا نفسه که مفایوه نادت اگر بری هنگی باوری نه اینابت و اگر او یا خودان باور جیبت او کار جنای تا قبیل کرن اگر بری هنگی نکربت تو بی جوان این چاوری هاتناوی چنده بن هندی امین ام چاوری وینه. إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء إنما أمرهم إلى الله ثم ينبئهم بما كانوا يفعلون. هندی اون یت دین خو جیگ وکری پشتی کل سر توحید خوده و کار کرنا بشریعتوی او ات اگرتی و بوین پارت و دستک تو ای پیغمبر اجوان یه بری هما حکم وان النک خوده پاشی او بحث کریارت وان دبوان کت و جزایوی یه باشی کری اب باشی ددته و یه خرابی کری اب خرابی. من جاء بالحسنة فله عشر أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون.
اچی روژا قیامته بقنجیه و بیتنک خدای خو هر قنجیه کاوی کربت بو ابدهت وکی وینه و هچی بخرابیه که و بیتنک خدای خو بخرابیه کا وکی وی ابتنه او ده ایتا جزادان و هندی ذرائه که زورداری لوانا ایتا کرن. قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. تو ای پیغمبر به جوان مشرکا هندی ازم خدای من بر من یدای ریک راست یا کو مروفید گهینتا بحشتاوی کو دین اسلامه یه دنیا و آخرت مروفی درستت کت و او دین توحیده دین ابراهیم صلاف لبن و ابراهیم صلاف لبن اجوان نبو یت شریک بو خودت دانان. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. تو ای پیغمبر به جوان مشرکا هندی نویجا منو قربان منه ابتنه بو خودنه نبو صنم و مری و اجنانه و نبو کس جوانه یتینش بلی خود قربانه بودن و جینا منو مرنا من بو خوده خدای همی چکریا. لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. چه شریک بوینینن ند خداینی اویدا و ند پرستن و ناو سالوخت تویدا و بتوحید صافی خدای من فرمان المنکریه و از ایکمین کسم اجوه امت من خوب دست خوده و بردایی و باوری په اینایی. قل أغير الله أبغي ربا وهو رب كل شيء ولا تكسب كل نفس إلا عليها ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم فيه تختلفون. تو ای پیغمبر بیجا اریش بلی خودی از خدای که دی بخو بدانم و او آفراندر و خدان هر تشتکیه و مروفک کارک خراب ناکت اگر گناه و خرابیه السروی نبت و نفسکا گناهکار بار نفسکا دی هل ناگرت پاش روژا قیامت زفرین هوا بونک خدای هوایا و او بحث وی تشتهین تدا جک جدات بون اجکار دینی دبو هواکت. وهو الذي جعلكم خلائف الأرض ورفع بعضكم فوق بعض درجات ليبلوكم فيما آتاكم إن ربك سريع العقاب وإنه لغفور رحيم. و خدایا یهن کرینا جگرت وان یتبری هوا العردی پشتی خدا او مراندین هین الجه وان دانان دا هین پشتی وان اب گهداریا خدای خو عردی آواکن و یهندک جهوا ات رزق و هیزه دا چند درجه کب سر هندکا اخستینه دا او ابوی تشتیوی دای هوا بجر بینت و دای شکردار اجیه نشکردار بمرو و اشکرا ببت هندی خدای تایا یه عذاب بلزه بوی کافر ببت و او باش گناه جبره بوی یه باوری بینت و کار چاک بکت و یه دلووان کار ابوان